آہدے محبوبا، ساݙی ملکہ دا حکم ہے جو سواری تے سوار کر کے گھن ونڄا ڳیا، پر جیڑھا اٹھ بندے نال لڑدے، وٹیندا وی نال ہے، لڑدا وی نال ہے۔ فرمایا، وے میسرہ، ونڄ اوکوں ونڄ آکھ، تیکوں آمنہ دا لال پیا سݙیندا ہے۔ آمنہ دا لال۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ فرمایا، وے میسرہ، اوکوں ونڄ کے آکھ، تیکوں آمنہ دا لال پیا سݙیندا ہے۔ جئیں ویلے ونڄ کے آکھیا، جانور ضرور ہا، پر بے ادب نہ ہا۔ جئیں ویلے سݨیس بھڄدا ہویا آیا، محبوب دے قدمیں وچ پیر رکھ ݙتے نس۔ آہدے، یا رسول اللہ، تہاݙے اپݨے ہن، او جیڑھے تہاݙے دشمن بݨے کھڑے ہن، میں جانور تاں ضرور ہاں، پر بے ادب کائنی۔ تہاݙے اپݨے ہن جیڑھے تہاݙے دشمن بݨے کھڑے ہن، ہݨ جانور ہاں، بے ادب کائنی۔ ہݨ جئیں ویلے ویندے پئے ہن نا نبی سئیں، آپ مہرے تے سوار تھئے تے قافلہ ویندا پیا ہا سامان چا کے فروخت کرݨ واسطے۔ سبحان اللہ۔ جنت دیاں حوراں کھڑیاں ݙیہدیاں ہن، آہدن، واہ ڑی خدیجہ، کیہو سویں تیݙے نصیب ہن جو اڄ اے والا کم کرݨ والے رب دے حبیب۔ سبحان اللہ۔ ول میں کیوں نہ آکھاں، خدیجہ تیرا جڳ تے او مرتبہ ہے خدیجہ۔ پڑھو چا تعریف نبی سوہݨے دی، تساں وی پڑھو چا، تاکہ تہاݙا وی قیامت والے ݙینہہ ناں لکھیا کھڑا ہووے جو محبوب دے سہرے سݨدے وی ہن تے نال پڑھدے۔ ول میں کیوں نہ آکھاں، خدیجہ تیرا جڳ تے او مرتبہ ہے، خدیجہ تیرا جڳ تے او مرتبہ ہے۔ توں 12 اماماں دی ماں دی وی ماں ہے۔ خدیجہ تیرا جڳ تے او مرتبہ ہے، خدیجہ تیرا جڳ تے او مرتبہ ہے۔ توں 12 اماماں دی ماں دی وی ماں ہے، خدیجہ تیرا جڳ تے او مرتبہ ہے۔ ہݨ جئیں ویلے محبوب سواری دے اتے سوار تھئے نا، آپ جئیں ویلے ویندے پئے نا، جنگل دے وچوں گزر تھیندا پیا ہے۔ اللہ دا نبی جس ویلے آپ سواری تے سوار ہن، باقی پیدل ویندے ٹردے ہن۔ اڳوں جنگل بیابان ہا، ہوں جگہ دے اتے عیسائیں دا گرجا خانہ ہئی، عیسائیں دا بالا خانہ ہئی۔ سبحان اللہ۔ عیسائی رہندے ہن اتھائیں کر۔ تے انہیں آکھیا، اپݨے حضرت عیسیٰ علیہ السلام کنوں پچھیا، بھئی اے ݙساؤ کہ تساں آخر الزمان نبی جو آسی، او کیویں ہوسی؟ کیا اوندیاں خوبیاں ہوسن؟ کیا انہاں دی خصلت ہوسی؟ ہݨ اے جئیں ویلے حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام کنوں پچھیو نا، اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ جݙاں آخر الزمان نبی دنیا تے آسی نا، اے ہیں درخت نال آ کے قیام کریسی، ایندے نال داتھیں لڳ کے ٻاہسی، اے ہوں ویلے سکا درخت ہوسی، تے جیں ویلے محبوب آسی، اے ساوا تھی کر۔ انہیں کوں پتہ ہئی جو حضرت عیسیٰ علیہ السلام جو فرما ݙتے سچ۔ نبی جو فرمائے سچ ہے نا، ساݙا ایمان ہے جو نبی فرما ݙیندن سچ۔